صلوات سارے سئیں۔ کوشش کروں بآواز بلند صلوات۔ صف ماتم وچھائی اور تمام ذی وقار دور آیا، صادق آل محمد دے دربار اچ قبول ہووے۔ انجمن دے جواناں دے اہتمام کیتا، عزت حسین دے صدقہ مالک اپݨے دربار اچ قبول فرما۔ بیرون ملک جتنے مومناں اس مشن خیر اچ حصہ پائے، ماں حسین دی انہاں دا حصہ اپݨے دربار اچ قبول فرما۔ تساں جتنے تشریف فرما ہو، اڄ دی رات دا صدقہ مالک تہاݙے حاجات پورے فرما۔ اڄ دی رات دا صدقہ مالک بے اولاداں اولاد نرینہ عطا فرما۔ اڄ دی رات دا صدقہ مالک بیماراں کوں صحت عطا فرما۔ اگر کوئی مومن پریشان ہے، علی دیاں دھیاں دی مشکل کشائی دا واسطہ، بارِ اعلیٰ مشکلاں آسان فرما۔ اگر کوئی مومن مصیبت اچ ہے، علی دیاں دھیاں دی مصیبتاں دا صدقہ مالک تہاݙی مصیبتاں دور فرما۔ عزت حسین تے کوشش کرو سارے بآواز بلند صلوات۔ انتہائی کوشش ہوندی ہے، لمحہ بہ لمحہ جیڑھا گزرے، عبادت اچ گزرے۔ بڑے سمجھدار لوگ ہو۔ میں تاریخ دے ایسے باب اجے پڑھدا ہی نہیں جو بعد اچ تہانوں سمجھ نہیں آندی جو پڑھ کے ڳئے۔ اڄ بھی ہک ایسے باب دی آغاز کرنا ہے، ہو سکدا ہے تساں 6 مہینے اس نوں تلاش کردے رہو۔ اس توں پہلے ہک جملے نال اپݨے حصے دی مجلس دا آغاز، جو اللہ دی تقدیر دا ناں ہے حسین، اور اللہ دے ارادے دا ناں ہے حسین۔ او نانے دی پشت تے نہیں ٻیٹھا۔ تمام مولویاں آکھیا ٻچہ ہے، اس وجہ توں نانے دی پشت تے ٻیٹھے۔ اور رسول اس وجہ توں سر نہیں چایا جو دھی دا پتر ٻہہ ڳیا، کہیں ڈھہے نہ پوے۔ میں عالم اسلام کنوں پچھدے، چلو تاں ٻچہ پشت تے ٻہہ ڳیا، اے سر نہیں چیندا، دھی دا پتر اے، ڈھہے نہ پوے، اے درمیان اچ اللہ بھی ٻچہ ہے جیڑھا آہدا پیا سجدہ ودھا۔ اے بھی درمیان اچ ٻچہ ہے۔ اے پہلا واجب سجدہ اتنا لمبا ہے۔ اینوں سجدے دی اہمیت دا پتہ ہے۔ واجب سجدہ لمبا نہیں ہوندا۔ پہلی دفعہ پڑھو تاں واجب ہے، مستحب، سنت۔ حد شریعت ست نو۔ اے 72 تے پہنچیا پئے۔ تے وت بھی پچھدا پئے، کتنی دفعہ پڑھاں؟ آواز توحید آئی ہے، حسین تے میرے پیار دی حد نہ بݨا۔ کیونکہ کائنات دی قسمت لفظ حسین نال۔ اور اڄ دی مجلس تاریخ وچ ہک ناں ہے سفیان۔ ہک ابو سفیان ہے، چلو ابو سفیان ہی ٹھیک ہے۔ تساں وت سوچ وچ پئے ونڄو جو کیوں شروع کر ݙتے سے۔ ابو سفیان دیاں ݙو دھیاں، ہک دا ناں ام حبیبہ، ہک دا ناں میمونہ۔ ہک نبی دی زوجہ، دوسری عروہ بن مسعود دا پتر ابو مرہ ثقفی، جئیں خاندان اچوں امیر مختار ہے۔ کوئی سمجھ کر لے، ماں حسین دی راضی ہو۔ کیا کہ ابو سفیان دیاں ݙو دھیاں، ہک دا ناں ام حبیبہ، میرا وقت ضائع نہ کرو۔ ہک دا ناں ام حبیبہ، دوسری میمونہ دی شادی طائف وچ ہوئی ہے، عروہ بن مسعود دے پتر ابو مرہ ثقفی نال۔ اے بی بی یزید دی رشتہ دار نہیں۔ سارے بندے پڑھدے نا جو اکبر یزید دا رشتہ دار ہے۔ اے لیلیٰ مختار ثقفی دی سکی بھتریجی بݨدی ہے۔ ڳالھ مینوں پتہ ہے میری ضائع ہے، تساں سݨی ہے جو شے کائی نہیں۔ مختار ثقفی دی سکی بھتیجی بݨدی۔ 10 ہجری ہے نا، تاں پیغمبر گھر ٻیٹھا ہے، دروازے تے دستک ہوئی۔ ام حبیبہ جوانو دروازے تے ڳئی۔ اڳوں کے ݙٹھا تاں ابو مرہ بہنوئی، اس تے نگاہ ہوئی۔ اس خط ݙتا ہے، بی بی خط چا کے اتھے آئی ہے جتھے پنج کٹھے ٻیٹھے ہیں۔ پیغمبر خط ݙٹھا تاں رسول روݨ لڳ پئے۔ ام حبیبہ ہتھ ٻدھ کے آہدی، مولا رونے کیوں؟ فرمیندے، تیری بھیݨ دے گھر ڄمی ہے دھی، اس خط لکھے جو اس دا ناں رکھو، روندا اس توں پیاں، اڄ میں ناں رکھاں، کل لڄ رکھسن۔ واہ بھائی واہ۔ ماء حسین دی راضی وے سمجھائے تھوڑا سا ذہن۔ اگر اڄ اس دا میں ناں رکھاں، کل لڄ رکھسن۔ ام حبیبہ آہدی، مولا کیوں نہ رکھسن؟ فرمایا، وت ونڄ، ابو مرہ نال آکھ، پیغمبر پیا آہدے، اس تیری دھی دا ناں ہوسی لیلیٰ۔ 10 ہجری دی بات۔ 11 ہجری رسول پردہ کر کے 10 دے۔ پیغمبر توں بعد ہر کوئی رنا ہے۔ جیویں ݙو رنن، انج کوئی نہیں رنا۔ ہک حسین، ݙوجھا رسول دا گھوڑا جس دا ناں عقاب ہے۔ اس نوں بتول جو کھواوے ہا تاں نہ کھاندا۔ حسن آکھیا نہ کھاندا۔ علی مولا کئی دفعہ آکھیا نہیں۔ تاریخ آہدی ہے، ہک ݙیہاڑ حسین اس دے کول آ کے آہدا، عقاب کیوں نہیں کھاندا؟ آہدا، مولا جݙاں دا تیرا نانا ٹریا ہے نا، مینوں دنیا اندھاری نظر آندی۔ شبیر ایں شفقت دا ہتھ گھوڑے دی گردن تے رکھ کے آہدا، مینوں سنڄاݨ، میں حسین ہوں۔ توں کھا۔ اللہ مینوں ہک پتر ݙیسی جس دی پوری شکل میرے نانے محمد وانگوں ہوسی۔ تاں مولا تیرے اس پتر دا ناں؟ فرمایا، علی اکبر۔ میں محرم وچ بڑا مجبور ہونا جیڑھی میں شہزادے دی شہادت دی یاد پڑھدا ہیں، وگرنہ میں پورے سال نہیں پڑھدا، کیونکہ مولا دا فرمان ہے، بے قدراں دے سامݨے میرے بھرا دا ذکر نہ کیتا کر۔ کیونکہ بندیاں نوں کیا پتہ جو اکبر کیا ہے۔ قبلہ صاحب بیٹھے، اس لفظ دی تصدیق کرا لیا، شیخ مہدی پوری زندگی حسین دی ضریح تے علی اکبر پڑھیا ہے۔ بہت بڑے مجتہد۔ ہک ݙیہاڑ او پڑھ کے آئے نا، آہدا میں ستا تے یا خواب وچ میں ݙٹھا تاں حسین دا عمامہ لتھا ہویا۔ تے مینوں ہولے ہولے آہدے پئن، شیخ مہدی، اڄ توں بعد میری قبر تے اکبر دی شہادت نہ پڑھیں۔ میں آکھیا، مولا میں غلط پڑھی؟ فرمیندے، توں غلط نہیں پڑھی، برچھی تاں آ کے اڳوں چپ کیوں کر ڳئی؟ برچھی جو پڑھدا پیا تاں اڳے کیوں نہ پڑھی؟ آہدا، مولا تہاݙی ضریح ہلݨ لڳ پئی ہئی نا، تاں میں سمجھیا ڈھہے نہ پوے۔ فرمایا، توں تاں پڑھ کے آ ڳیا، اس ویلے تاں جنت دا محل ہے، میری ماں زہرا دی جھولی چ میرا پتر اکبر ہے، تے میری ماں چم چم کے آہدی پئی ہئی، برچھی انجے لڳی ہئی یا جیویں شیخ مہدی پڑھدا پیا ہا۔ رووݨا انسان دا اپݨا مقدر ہوندا ہے، کوئی پڑھݨ والے دا کمال نہیں ہوندا۔ میں اسے توں تفصیلاً شروع چ کیتی ہے، چلو اڄ دی رات ہے، کوئی فضائل دا جملہ نہیں آہدے۔ آہدا اوہدا ناں ہوسی اکبر۔ عقاب آہدا صدیقہ ماں دا پتر ہے۔ لفظ میں آکھ کے، گھوڑا پیا آہدا صدیقہ ماں دا پتر ہے۔ اڄ ماں دی حویلی چ کھلوتا ہے۔ میرے نال وعدہ کر، ماں حسین دی راضی ہوئی۔ جݙاں اکبر تیرا کسے چنڳے محاذ تے ونڄے، میری زین تے ٻہہ۔ حسین آکھیا، میں بتول دا پتر ہو کے تیرے نال وعدہ کرینا، جݙاں میرا اکبر کسے چنڳے محاذ تے ڳیا نا، تیری زین تے ٻہہ کے ویسی۔ 40 ہجری کوفہ آلیں ضرب لڳ ڳئی۔ 41 ہجری دا چن چڑھیا۔ لیلیٰ دی ݙولی حسین دے ویڑھے آ۔ اڄے دروازے تے پہنچی ہے تے کنیزاں آہدی ہے، ݙولی لہاؤ۔ ݙولی لہہ ڳئی ہے۔ میری سئیݨ نے پہلا قدم چا کے دروازے دا بوسہ لے کے آہدی، بتول دا گھر گوارا میں، میں پیر نہیں رکھیا۔ واہ بھائی واہ، میں تاں بوسہ لیا۔ تے وت اندر داخل ہوئی، ہک واری سڄے ݙٹھا، وت کھٻے، وت فضہ تے نگاہ کر کے آہدی، اماں، جس سردار نال میری شادی ہوئی ہے نا، میں سݨیا اس دے کپڑے جنت اچوں آندے ہن۔ میں سݨیا اے لوح دی تختی دا نظام بدلدا ہے۔ اے پیغمبر دی مہر دا سوار ہے۔ فضہ آہدی، ایندے اچ کوئی شک نہیں۔ آہدی، اماں، ایݙا جو رئیس ہے تاں بھیݨاں کوئی نہیں سے۔ فضہ آہدی، ایندیاں بھیݨاں جئیاں تے کسے دیاں بھیݨیں نہیں، کیوں پئی پچھدیں؟ آہدی، نہ بھرا دی جنڄ چڑھی ہے تے نال ڳئی آں، نہ بھرا دی شادی تے ݙٹھا ہے، نہ میرا استقبال ہویا ہے۔ فضہ ماتم کر کے آہدی ہے، اڄاں ݙینہہ رہندا ہے۔ اے چٹے ݙینہہ وی اپݨی حویلی اچ نہیں ہوندیاں۔ انہاں دا ہک بھرا ہے جس دا ناں ہے عباس۔ او سارا دن تلوار چا کے مدینے دیاں ڳلیاں ٹردا رہندا ہے۔ کوئی پکھو وی گزرے تاں آہدا، اتھوں نہیں گزرنا، تہانوں نہیں پتہ زہرا دیاں دھیاں دے نماز دا وقت ہو ڳیا۔ تھوڑی دیر انتظار کر۔ لیلیٰ آہدی ہے مصلیٰ عبادت، ماں حسین دی راضی ہووے، جتنے جوان بیٹھے ہو۔ لیلیٰ آہدن، میں مصلیٰ عبادت وچھایا، دو رکعت نماز پڑھی ہے جو میں بتول دی نونہہ بݨی ہے۔ یا ادو مغرب آ تھئی ہے۔ ہک بی بی ٻاہر آئی ہے جیندا پردہ پیراں دا طواف پیا کردا ہے۔ اوکوں دائیاں آسرا ݙتوئے۔ لیلیٰ آہدی ہے، میرے مصلے تے اس بی بی دے دروازے اچ کل ست قدماں دی وتھ ہئی۔ انہاں ست قدماں تائیں زینب نو دفعہ اٹھی ہے تے زینب نو دفعہ بیٹھی ہے۔ تے وت بھرڄائی دے کول آ کے آہدی، بھرڄائی، ہݨ میں تھک پئی ہاں۔ وت جیب وچوں چابیاں کڈھیاں سی تے بھرڄائی دے ہتھ تے رکھ کے آہدی، اڄ توں بعد زہرا دے گھر دی وارث توں ہیں۔ جوانو، وت 42 ہجری دا چن چڑھیا ہے۔ شعبان دی تاریخ، لیلیٰ دی جھولی چ اکبر آ ڳیا۔ جس جو منگیا ہے، حسین ݙتا ہے۔ یمن والے منگدے پئے، ݙیندا پیا ہے۔ جس جس منگیا ہے، کرسی گھت کے بتول دا پتر آہدا، ݙیو، میں خوش ہاں۔ تریجھی دیہاڑ چڑھی ہے نا تاں حسین روݨ لڳ پئے۔ فضہ کول آ کے آہدی ہے، ماں مر ونڄی، اے دو دیہاڑے تاں خوش رہے ہیں، ہݨ کیوں رونا ہے؟ سر جھکا کے آہدا، اڄ پک لڳ ڳیا، میں غریب ہاں۔ فضہ آہدی، کیویں غریب ہیں؟ اس آکھیا، ہر کہیں میکوں مبارک ݙتی ہے، نہ زینب آئی ہے، نہ کلثوم آئی ہے۔ جیندے دروازے تے بھیݨیں نہ آون، بھرا دی زندگی کیا ہے؟ بی بی آہدی، میں پتہ کروں؟ حسین آہدے، کرو چا۔ مصلیٰ عبادت تے ٻیٹھیاں علی دیاں دھیاں، سامݨے آ کے کھڑ ڳئی۔ ہتھ ٻنھ کے آہدی، زینب، میں کے لڳدی؟ بی بی آہدی، ماں۔ اچھا، جو ماں ہے تے میں ہکا ڳالھ پچھدی ہاں، ہر کسے جو حسین نوں مبارک ݙتی، تساں ݙوہاں بھیݨاں کیوں نہیں ݙتی؟ بی بی آہدی، اماں، میں چاہندی ہاں جݙاں میں مبارک ݙیواں، اس ویلے حسین کول کوئی نہ ہووے، زمین و آسمان نوں پتہ لڳے، بھیݨ ݙتی کیویں آئی، بھرا جھلی کیویں۔ واہ بھائی واہ۔ اماں، تیرا حکم ہے تاں اڄ ہی ݙے گھندی ہیں۔ ٹریاں ݙوہیں بھیݨیں، حسین کرسی تے ٻیٹھیا۔ آندی جا تے ݙٹھس تاں کرسیاں منگائیاں۔ ٻہہ ڳئے آمݨے سامݨے بھیݨ بھرا۔ بھرا دا چہرہ ویکھ کے آہدی، اکبر ڄمے؟ سید آہدا، لکھ حمد ہے اس دی ذات۔ حسین پیارے؟ فرمایا، زمانے توں ڈھیر۔ حسین سڄݨ مبارکاں ݙیون، جھلینیاں۔ شبیر آہدا، خوش ہاں۔ بی بی آہدی، حسین سڄݨ جیہو جیہا ہووے، جتنے رتبے دا مالک ہووے، او اپݨی شان دے مطابق مبارک ݙیندے، وت اس دی شان دے مطابق اس نوں مبارکبادی دے بدلے کئی شے ݙیویندی ہے۔ ہک ویری میرے پاسے ویکھ، میں حسن دی بھیݨ ہاں، جعفر طیار دی نونہہ ہاں، علی دی دھی ہاں۔ شبیر سر چا کے آہدے، گھٹ میں وی کوئی نہ ہیس، علماں والے دا میں بھرا ہاں، بتول دی جھولی دا میں پلیا ہویا ہاں، تے محمد دا پتر ہاں۔ تے بھیݨ مبارک۔ شبیر جھلݨ واسطے تیار ہے۔ تے بی بی آہدی ہے، وت اکبر دی مبارک ہووی۔ جݙاں آکھے نا اکبر دی مبارک ہووی، سید آہدا، منگ کے ݙیواں؟ آہدی، ہور کجھ نہ آہدی، ایہو اکبر چا ݙے۔ جݙاں آکھے نا ہور کجھ نہ آہدی، ایہو اکبر چا ݙے، تے شبیر چپ کر ڳیا۔ اس ویلے چھوٹی بھیݨ دا ہتھ نپ کے آہدی ہے، آ گھر ڄلوں۔ آہدی رہساں ساری زندگی پیکے بوہے توں خالی ول آئی۔ اڄے زینب تریجھا قدم نہیں چایا، اڄے اندروں جناب لیلیٰ اکبر نوں ہتھاں تے چایا ہویا۔ تے ہک ہتھ زینب دے قدماں تے رکھ کے آہدی، سئیݨ، اکبر میرا نہیں، اکبر تیرا ہے۔ بی بی آہدی، بھرڄائی، تیرا جو ہکا پتر ہے، اس بغیر کیویں نبھسی؟ آہا، رو کے آہدی ہے، میں اسے ڳل تے نبھا چھوڑیساں، میرے تے علی دی دھی راضی ہے۔ ہݨ میری سائیں نے اکبر نوں چایا نا تے ارادہ کیتا ہے جو اکبر دا منہ چماں، تے شبیر آہدا، منہ نہ چم، ایدا سینہ چمیا کر۔ لیلیٰ ہتھ ٻنھ کے آہدی ہے، جیڑھے ویلے دا آیا میں نہیں آہدا ایدا سینہ چمیا کر، پچھ تاں سہی اکبر دے بابے کولوں ایدا سینہ کیوں چمیندا ہے؟ شبیر آہدا ہے، تہاݙے انہاں درداں دا پتہ جو کوئی نہیں۔ وت میری سائیں بھرا دے سامݨے کھڑ ڳئی، میری ہر چہرے تے نگاہ ہے، سامݨے کھڑ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میں منگیا ہے، توں کیوں نہیں ݙتا؟ میں ݙتا ہے بھرڄائی۔ شبیر شفقت دا ہتھ چا کے بھیݨ دے سر تے رکھے۔ فرمیندن، بھیݨ، بھرا وسدے ہن تے بھیݨاں آ ونڄن بھراواں دے ٻوہے تے، تے بھیݨیں کئی شے منگ لین تے بھرا ݙے چھوڑن، وت بھراواں تے جتنی وی غربت آ ونڄن، ݙتی ہوئی شے۔ اللہ ڄاݨے توں ذہن اچ کے بݨائی ٻیٹھا ہیں، تیری اپݨی مرضی ہے، میں تاں پڑھ کے چلیا ڄاݨا ہے، اور رسول دی دھی تیرے تے راضی ہووے، میں تاں ایہا کر سڳداں۔ بات نوں سمجھو، شبیر آہدا ہے، بھرا وسدے ہوون تاں بھیݨیں کئی شے منگ لے، تے وت بھراواں تے غربت آ ونڄے، تے وت ݙتی ہوئی شے بھرا بھیݨاں کولوں نہیں منگدے۔ اس ویلے بھرا دا چہرہ ویکھ کے آہدی اے، میں علی دی دھی آں، 3 ݙینہاں دا لئی ویندی آں، 18 سال دا ݙیساں۔ تاں میں ہݨ کلیاں نہ ݙیساں، میں ݙو نال صدقہ وی ݙیساں۔ حسین، میں نہ تتی وا نہ لڳݨ ݙیساں، میں اولے تے پلیساں۔ اس ویلے بھیݨ دا چہرہ ویکھ کے آہدا، اے میرا نیوں، اے اکبر ہے، رب اکبر دا۔ اینوں اللہ دا تحفہ سمجھ کے پالے پئی۔ بھیݨ پرورش شروع چا کیتی۔ 7 سال دا ہو ڳیا اکبر۔ علامہ نظری آہدا، ہک ݙیہاڑ جناب زینب جناب حسن دے کول آئے۔ ویرن، عباس کوں آکھ میݙے اکبر کوں عرب دے رواج دے مطابق جنگ سکھاوے۔ جیڑھا بندہ تاریخ یا مجلساں سݨدا ہے، اونوں پتہ ہے۔ عباس کوں آکھ عرب دے رواج دے مطابق میݙے اکبر کوں جنگ سکھاوے۔ حسن آکھیا، عباس آکھیا، ٹھیک ہے۔ کرسیاں لڳ ڳئیاں، اکبر دیاں پھوپھیاں وی تے ماواں وی تے چاچے ٻہہ ڳئے۔ عباس اکبر کوں ݙتی تلوار، خود چاتا نیزہ۔ اچانک سکھیندے سکھیندے غازی دا نیزہ اکبر دے سینے دے برابر ڳیا ہے۔ کجھ نالے او زینب دا متھا زمین تے ونڄ لڳا ہے۔ ہکا جیہا ویݨ کر کے آہدی، عباس ہتھ روک، جے اکبر نوں نیزہ لڳ ویندا۔ علامہ نظری آہدے، 3 ݙیہاڑے کھاݨا نس کھادا۔ 3 ݙیہاڑے جناب زینب کھاݨا نہیں کھادا۔ ایہا ڳل کریندی رہندی ہے، جے نیزہ لڳ ویندا تاں میں مر نہ جاواں ہا۔ اللہ ڄاݨے اس ویلے وت کیویں نبھی ہوسس۔ اے جیڑھی اڄ دی رات ودی ہے، اس دے بڑے بہت زیادہ اعمال ہن۔ اڄ دی رات ہک ہی چڳو آکھ چھڈو، بس ٹھیک ہے۔ اڄ دی رات دے بہت زیادہ، ساݙے 10 ݙینہ پڑھݨ دا مطلب ایہو ہے، تہانوں کئی شے سمجھاویے۔ اڄ دی رات دے بہت زیادہ اعمال ہن، جتنا کر سڳدے ہو نا، اتنا رسول دیاں دھیاں پتراں راضی کر لوے۔ اے اڄ دی رات ایسی ہے، ہر ماں اپݨے اپݨے پتر دی قربانی تیار پئی کردی، تے ہر ماں دی خواہش ہے کل پہلے میرا کھس ونڄے۔ کوئی ایسی ماں وکھاؤ جیڑھی پتراں ہتھی تیار کرے۔ کل دا ݙینہہ رات ہے تے پتر بتول دا تیرا مہمان ہے۔ ہݨ وی لڳا ونڄ، دنیا دے جواناں نوں پتہ ہی کوئی نہیں او کے کردے ودے ہن۔ توں ہک واحد کائنات اچ ہے جیندے دل اچ ہے جو اڄ دی رات ایسی ہے جو کل بتول دا گھر اجڑ ویندے۔ بھرا آلی کول بھرا نہ ہوسی، پتر آلی کول پتر نہ ہوسی۔ کئی حصیاں چ ونڈیا سی اس رات نوں۔ مظلوم کئی حصے چ ونڈیا۔ پہلی رات نوں ذرا غور نال سمجھݨا ہے، رسول دے پتر دی تقسیم ویکھو۔ پہلی رات اصحابہ چ، اس ڳل نوں ذرا سمجھݨا ہے، اصحابہ چ۔ اے میرے مولا اصحابہ دا چہرہ ویکھ کے فرمیندے، او میرے صحابیو، اڳاں جنگاں لڑیندیاں، مال لٹیندا، جن دولت نال پیار ہووے نا، او ٹر ونڄے۔ میں لڑݨ نہیں آیا، میں مرݨ آیا۔ فرمیندے، جیڑھے لڑݨ آندے، انہاں دے نال دھیاں بھیݨاں نہیں ہوندیاں۔ فرمیندے، فرمیندے پئن، ہݨ لڳے جاؤ، میں راضی ہاں، کل میری لبیک دا جیڑھا ہکل تے لبیک نہ کہسی، او جہنمی ہوسی۔ جیڑھا کہ نا ہݨ لڳے جاؤ۔ کناں توں ݙورا ہئی زہیر ابن قین۔ قبلہ صاحب، کن توں ݙورا ہئی۔ میں نے اس ڳالھوں دکھ چھری پئی چلدی ہے میرے دل تے، بھئی تہانوں سمجھ نہیں آئی۔ کناں توں ݙورا ہئی زہیر ابن قین، اصحابی رسول وی ہئی۔ جݙاں حسین نے ڳل کیتی نا تے زہیر ابن قین سݨیا نہیں۔ علی اکبر دے کول آ کے آہدا، مولا تیرا بابا کی آہدا ہے؟ تہاݙا بابا کی ارشاد فرما رہے؟ میرے مولا فرمیندے، بابا پیا آہدا ہے، تساں لڳے جاؤ، میں کل کُس ویݨا۔ جݙاں اے سݨیا نے زہیر ابن قین، تے مسلم ابن عوسجہ دا ہتھ نپ کے آہدا، اے مسلم ابن عوسجہ، اگر بتول دا پتر آکھے نا چلے جاؤ، اے آکھے وی تاں اساں نہیں ویݨا۔ ہائے، ہائے، ہائے۔ اگر حسین آکھے وی نا، اساں نہیں ویݨا۔ مسلم ابن عوسجہ آہدا، او جو آہدا تساں لڳے جاؤ۔ آہدا نا مسلم ابن عوسجہ، کل دیگر تک آپ نہیں پیا آہدا میں کُس ویݨا، کل دیگر تک کربلا رہݨا ہے۔ کل دیگر توں بعد وت ویݨا نجف، اس دے پیو دی قبر تے کھڑو کے آکھساں، کربلا جنت تقسیم ہوئی ہئی، تیرے حسین ݙتی کوئی نہیں۔ اس ویلے مدینے دا منہ کر کے آہدا، نانا آ میرے اصحاب ویکھ۔ ہائے، ہائے، ہائے۔ آ نانا میرے اصحاب ویکھ، توں ٻلیندا ہیں تاں آندے نانی، میں انہاں نال آہدا ٹر ونڄو، میں مری ویݨا ہے۔ اس ویلے مسلم ابن عوسجہ اٹھیا ہے تے تلوار حسین دے قدماں تے رکھ کے آہدا، جے اساں نہیں لڑنا نا تاں تلوار لے ساݙے ہݨ سر لہا چھوڑ۔ اس زندگی دا کے فائدہ جیڑھی زندگی بتول دے پتر دے کم نہ آوے۔ ہݨ میرے مولا فرمیندے ہن، مسلم ابن عوسجہ، اے حبیب ابن مظاہر، میں تہاݙے بلند حوصلے نوں سلام کردے۔ وت حسین انج کر کے نگاہ ماری۔ امام ہئی نا، تے نگاہ رکی سی کسے جا تے۔ رکݨ دی دیر ہئی تاں ہتھ دا اشارہ کر کے فرمیندے، غازی چراغ بجھاؤ۔ ہائے، ہائے، ہائے۔ عباس جلدی کر چراغ بجھا، متاں انہاں ٹردیاں شرم نہ آوے۔ جیڑھے ویلے چراغ بجھیا ہے نا تاں لوکاں ٹرنا شروع کیتا ہے۔ تے فرمیندے نے، وت جگا۔ وت جگایا تے وت ݙٹھس، ترائے دفعہ بجھوایس۔ جݙاں چوتھی جگہ جگوایس نا، سامݨے ہک بندے تے نگاہ پئیس۔ فرمیندے نے، سلیم، ارے آ۔ اس دا ناں سلیم ہے، بجدل دا پتر ہے، جس نوں جمال آہدے ہو۔ میں آکھیا نا، میری پڑھائی دی سمجھ بالکل نہیں آنی۔ اس دا جمال آہدے نے، اٹھاں دیاں مہاراں نپݨ آلا۔ اے جݙاں مدینے ٹریا ہئی تے کمینہ اکبر دے پیو دا اٹھاں دا مہاری ہے۔ نوکر بݨ کے آیا ہئی تے صحرا وچ اسے لٹیا ہے۔ امام دا خاص نوکر ہئی اے بجدل دا پتر۔ جݙاں امام نماز پڑھیا تے میرا مولا کمر بند لہا کے اس نوں نپیندا ہئی رکھ۔ اے وت حساب کردا رہندا اس کمر بند۔ تے رسول دے پتر جݙاں ݙٹھا تے میرے مولا فرمیندے ہن، چنگا لڳے تے رکھ لے۔ اے آہدا، نہیں مولا توں سردار ہے۔ ہݨ اس نوں امام پئے فرمیندے ہن، بجدل ارے آ۔ بجدل دے پتر نوں آکھے، جمال ارے آ۔ جݙاں جمال کول آیا نا، سید آہدا، توں چراغ وی لئی۔ اس چراغ وی چائے، امام دے بدن دے برابر کیتے۔ شبیر فرمیندے ہن، ہݨ میں زخمی کوئی نہ، میرے پورے بدن وچوں تینوں کیڑھی شے پسند ہے، منگ میں لہا دیاں۔ ݙس نا، میرے پورے بدن وچوں تینوں کیڑھی شے پسند ہے، میں تینوں لہا دیواں۔ ہتھ ٻنھ کے آہدا، حسین، توں انبیاء دے تبرکات دا مالک ہیں، بڑا سوہݨا ہی لباس۔ سید آہدا، میں لباس دی خوبصورتی نہیں پیا پچھدا، میں تیری پسند پیا پچھدا۔ ہݨ منگ میں لہا دینا، کل دیگر ویلے میری لاش نہ لٹیں جو میریاں بھیݨاں وی آوݨیں۔ فرمیندے ہن، ہݨ وت چراغ بجھا۔ بجھ ڳیا چراغ، لوکاں ٹرنا شروع کیتا ہے۔ اتھوں اٹھیا ہے، خیمیاں دے جائزہ لیا۔ ہک خیمے دے کول گزریا، ہک ماء ہے، دو پتر۔ سامھے ٻہا کے آہدی پئی ہے، عون محمد، تہاݙے بابے آکھیا تاں میں تاں لے آئی۔ کل اکبر تیاری کریندا پیو وے، تہاݙیاں لاشاں ویکھاں۔ اے جملہ جس جیڑھا ذاکری سݨدا سݨیا ہے، کل اکبر تیاری کریندا پیو وے، تہاݙیاں لاشاں ویکھاں۔ پتہ میری سائݨ انج پتراں دا چہرہ ویکھ کے آہدی ہے، ہک ماء دی ڳل یاد رکھیا ہے، دریائے فرات آلے پاسیوں نہیں ویکھݨا۔ دریا دے پاݨی آلے پاسوں نہیں ویکھݨا۔ شبیر دی ڈھا نکلی ہے، بھیݨ مدرن کوں کیہو جئی تنبیہ کریندے پئے؟ فرمایا، میں عبداللہ دی طرفوں ہک قربانی تیار کردے پئے۔ وت شبیر ہک ہور خیمے دے کولوں گزریا۔ ہک ماء ہے، ہک پتر ہے۔ ہن ساہمے ٻہا، مزاج ہٹ تاں نہیں ڳئے؟ ساہمے ٻہا کے، شاباش ہے تہاݙے نالج نوں۔ رات گزر ڳئی۔ فرمیندے پئن، اکبر، میریاں بھیݨاں آہدیاں ہن اذان ݙے۔ جݙاں پیو دے منہوں سݨیس نا، میریاں بھیݨاں آہدیاں ہن اذان ݙے، ہتھ ٻنھ کے آہدے، تیریاں آہدیاں ہن، میری نہ سݨیں؟ بابا، تیریاں بھیݨاں دی جو خواہش ہے تے میری نہ سݨیں؟ شبیر آہدے، امام ہو کے وعدہ کرینداں، توں اے توں اذان ایتھے ݙیسیں، او مدینے سݨسی۔ جوانو، ڳالھ ہک ہے، تہاݙے دا دی کافی ہے، کوئی کسے دی پڑھݨ نال ذاکری گھٹدی ودھدی نہیں۔ واہندے دریا دی مݨ تے حسین دے پتر تیمم کیتے۔ جݙاں ݙتیس نا اذان، میں وین کروں ہاں۔ تے وت پتر دا ہتھ نپ کے نماز پڑھ کے تے وکھرا لئے۔ ایں پتر دا چہرہ ویکھ کے آہدا، اکبر، جے 18 سال زندگی ہووے انجام، بابا موت، تے جے ہزاراں سال زندگی ہووے؟ وت پیو دے قدماں تے ہتھ لا کے آہدا، چھکیاں ڳلاں نہ کر، نہ تساں ابراہیم ہو اور نہ ہی میں اسماعیل ہاں، نہ تیری بھیݨ دینا ہے، نہ میری ماں ہاجرہ ہے، نہ توں بھیݨ توں پچھ، نہ میں ماں توں پچھدا ہاں۔ آکھے تاں ہیتھوں ہی لڳا ونڄاں۔ پتر دا منہ چم کے آہدا، اٻاہلی تیاری نہ کر، ونڄ پردے داراں دا ہی سلام کر آ۔ نالے اس ماں نی مل آ جئیں 18 سال تئیں پتر نہیں سݙیا۔ جیڑھی قنات دا لڑ چا کے آہدی، اللہ کدی او ݙینہہ آسی جݙاں اکبر ہی میرے ویڑھے ہوسی۔ آہدا، بابا ماں نہ مرو، توں کے ودے کر آئے۔ شبیر آہدا، کیڑھے ویلے؟ آہدا، بابا جیڑھے ویلے تساں آکھے نا اکبر تے عباس خیمے دا پہرا ݙیو۔ ہاں میرا لال۔ بابا میرا چاچا خیمے ڳیا ہے، ہک کرسی لے آئے۔ میں آہدا، اکبر کرسی تے ٻہو۔ میں آکھیا، چاچا ادب اجازت نہیں ݙیندا، تساں بزرگ ہو، میں عزیز ہاں۔ میرے پاسے ویکھ کے آہدا، کرسی اس وجہ توں پیا ݙینداں، تیرے جئی شکل وت دنیا تے ڄمݨی جو کوئی نہیں۔ بابا میں چاچے دا حکم منیندے کرسی تے ٻہہ ڳیا۔ شیعو لفظ کرسی ہے تے شبیر ترے واری اٹھیا، فرمیندے، توں کرسی تے ٻہہ ڳئے تے میرا بھرا؟ آہدا، بابا تیری امامت دی قسم ہے، دوویں زانو ٹیک کے مٹی تے آہدا، توں محمد بݨ کے چہرے توں نقاب ہٹا نا، میں علی بݨ کے تیری زیارت کرینداں۔ بابا جیڑھے ویلے میں نقاب ہٹایا تے میرا چاچا اٹھی پیا تے میرا منہ چم کے آہدا، اڄ کدی او ہووی آ نا جنوں آکھیا یا اٹھ توں لہہ آ۔ اڄ کدی تیری مدینے والی بھیݨ ہووے آ نا تے تیری تیاری ویکھے آ۔ وت میرا چاچا میرے سامݨے کھڑ کے آہدا، اکبر، میری 32 سال عمر ہو ڳئی، میں اڄ توڑی تہاݙے توں کجھ نہیں منگیا۔ اڄ میں تہاݙے دروازے دا غلام بݨ کے پیا منگداں، خالی نہ ولاویں۔ میں کہیا، چاچا حکم کر۔ میرا منہ چم کے آہدا، ہک واری ماں مل آ۔ میں کہیا، چاچا کیڑھی؟ اوں آکھیا، جئیں تیکوں پال پیدا کیتی، ڄمݨ والی۔ میں کہیا، چاچا میں تاں پھوپھی دا خیمہ نزدیک ہے، ناراض نہ ہووے۔ عباس آہدا، اڄ زینب ڄاݨے تاں میں ڄاݨاں۔ توں ونڄ ماں دے خیمے۔ بابا میں چاچے دا حکم منیندے ماں دے خیمے ڳئے تے میری ماں قرآن پئی پڑھدی ہئی۔ بابا جݙاں میرے تے نگاہ پئیس نا تاں قرآن بند کر کے اشارہ کر کے آہدی، اکبر بھل ڳیا، تیری ماں دا پچھلا خیمہ ہے۔ میرا لال، تیری ماں دا پچھلا خیمہ ہے۔ میں کول آ کے آکھیا، ماما بھلا نہیں، میں ملݨ آیا، میں چاچے عباس بھیجیا ہے۔ جݙاں چاچے عباس دا نام آیا نا، سر تے قرآن رکھ کے تے میرے اللہ میرے چٹیاں والاں دا واسطے، شالا غازی دے فضل دی حیاتی۔ واہ بھائی واہ۔ جے مدت دے بعد لوندی تے ترسدی ہوئی ماں نال اکبر جیسے پتر دی ملاقات کرائی ہے۔ بابا وت میری ماں آہدی، اکبر جے 18 سالاں بعد آئی ہیں تاں آ میری جھولی سم۔ میں آکھیا، اماں سو جھولی تاں بچے سمدن، میں 18 سالاں دا جوان ہاں۔ رو کے آہدی، جوان ہے تاں لوکاں واسطے، ڄمیا ہے تاں میری جھولی ڄمیا ہے۔ میں تیرے جھولی پاوݨ کیتے لوندی رہی ہاں۔ اڄ توں میری جھولی سمسیں نا، میں ماواں چ ناز کرساں، میں اکبر نوں جھولی چ پاوݨ والی ماں۔ بابا میں اماں دا حکم منیندے ماں دی جھولی سم پیاں۔ میری ماں میری ݙاڑھی نہیں چمی، میرے سینے دے بٹن کھولے۔ میں آکھیا، اماں، ماواں تاں پتراں دیاں ݙاڑھیاں چمدیاں ہن۔ رو کے آہدی ہے، بابے کولوں پچھیا کر جیڑھا ہر نماز توں بعد تیرا سینہ چمدا ہے۔ بابا، میری ماء میرا سر چمݨ لڳ پئی ہے یا 4 سالاں دی میری بھیݨ سکینہ میرے پیراں آلے پاسوں ٻہہ آئی ہے، میرے پیراں دیاں تلیاں چم کے آہدی، اکبر، میں او صندوق چا لیاواں جیندے چ اماں چولے بݨا کے رکھے ہوئے؟ واہ بھائی واہ، ماواں دھیاں تہاݙے تے راضی ہووے۔ چولے چا لیاواں؟ بابا، میری بھیݨ خیمے ڳئی ہے، صندوق چایس، میری ماء چولا ٻاہر کڈھ کے آہدی، اکبر، میں تیرا اوں ویلے بݨایا ہا جݙاں توں 4 سال دا ہاویں۔ میرا پتر، میں تیرے چولے بݨا کے رکھدی رہی ہاں، آ ویکھ نا، توں ہݨ 18 سالاں دا ہو ڳیا تے میں تیرا چولا پایا، اڄ ہک من لے، میرا چولا چا پا۔ پتہ دا بابا، جیڑھا میں چولا پائی نا کھڑا، اے مینوں اماں لیلیٰ پائے۔ تے جے ہݨ آکھیں تے میں تیریاں بھیݨاں دی سلام کر آواں۔ شبیر آہدا، لڳا ونڄ۔ اڳوں اکبر ٹریے، پچھوں شبیر ٹریے۔ اکبر سدھا جناب زینب دے خیمے ڳئے۔ بی بی چوب نال متھا لایا ہوئے تے روندی پئی۔ اکبر کول آ کے آہدا، اماں رس پئی ہیں؟ جݙاں آکھیا نا اماں رس پئی ہیں، بی بی آہدی، کئیں ݙسیے؟ تے زینب سر چایا نا تے نگاہ اکبر دے بدن تے پئی ہے۔ تے رو کے آہدی، حیاتی ہووی، چولا کئیں پائے؟ اماں لیلیٰ۔ جݙاں آکھیا نا اماں لیلیٰ، تے بی بی آہدی، تے وت میں کے لڳدی؟ بی بی آہدی، میں کے لڳدی ہاں؟ اکبر آہدا، ماں۔ بی بی آہدی، نہ وے اکبر، میں تینوں بد نظراں توں بچیندی رہی، اولے گھندی رہی، گرم ہوا ناہیں لڳݨ ݙیندی، بازاراں چ ناہیں ونڄݨ ݙیندی۔ اکبر، میں 18 سال تینوں برقعیاں چ پالیا ہے، تیرے لتھے ہوئے چولے میں عون و محمد نوں پویندی رہی ہاں۔ اڄ 18 سالاں دی میں اجرت منگدی ہاں۔ جیڑھے ویلے اجرت دا نام آیا، اکبر آہدے، اماں حکم کریں۔ بی بی آہدی ہے، جے چولا لیلیٰ پوایا ہے، وت پڳ میں بنھاواں۔ جیڑھے ویلے پڳ دا نام آیا، اکبر آہدے، اماں میں حاضر ہاں۔ بی بی ہکل ماری ہے، کلثوم، ذرا نانے محمد آلی پڳ چا کے لے آ۔ او ماتمیو، جیڑھے ویلے پڳ آئی ہے، میری سائݨ بوسہ ݙے کے آہدی ہے، نانا، اوہا پڳ آئی جیڑھی معراج آلی رات پا ڳیا ہاویں۔ اوہا پڳ آئی جیڑھی 19 رمضان علی دے سر تے آئی تے کوفے ضرب لڳ ڳئی۔ ایہا پڳ حسن دے میت نال ٻاہر ڳئی آئی۔ انہیں میری سائݨ پڳ چائی کھڑی ہے، بوسہ ݙتا ہے، میری سائݨ پڑھیا ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ زینب پہلا پیچ ولایا ہے، بتول دی قبر ہل ڳئی ہے، قبر تئیں ٻاہر آ کے آہدی، حسن کربلا ڄلیے، اکبر پڳاں پیا بنھدا ہے۔ وت ݙوجھا پیچ ولایا ہے، نبی دی قبر ہل ڳئی ہے۔ زینب تریجھا پیچ ولایا ہے، آدم دے وال کھل ڳئے۔ زینب چوتھا پیچ ولایا ہے، نوح رنا ہے، پنجویں پیچ تے علی رنا ہے، چھیویں پیچ تے آسمان دی مخلوق تڑپ ڳئی ہے۔ حوراں دے وال کھل ڳئے، ملائکاں دی عبادت کھل ڳئی، نبی جنت تے تڑپݨ لڳ پئے۔ عزت حسین دی قسم ہے، جیڑھے ویلے پڳ دا اٹھواں پیچ ولاوݨ لڳی ہے، دروازے توں آواز آئے، رک ونڄ، میں وی تاں پیو ہاں۔ میں وی تاں آخر پیو ہاں، تیرا میرا ساجھا پتر ہے، اڄ کٹھے ہن پڳ بنھدے ہیں۔ او شیعو، تہاݙی اپݨی مرضی ہے، کربلا دی سب توں اوکھی شہادت حسین دے یوسف دی ہئی۔ اتنی اوکھی شہادت ہے، جݙاں اکبر دی شہادت دی خبر لبنان پہنچی ہے، 1800 مومنہ مائیاں مر ڳئیاں۔ اسے ڳل تے جن زینب پالیا ہے، اللہ ڄاݨے اونوں برچھی کیویں کھا ڳئی۔ ایݙی اوکھی شہادت ہے، جس لبنان دیاں مومنہ عورتاں نوں موت آ ڳئی، آہدیاں ہن، اساں مر ونڄیاں، اکبر دی موت نہ سݨیے۔ متاں کوئی بندہ میری پڑھائی تے اعتراض کرے، میں اڄ دی رات دی قسم ہے، میں اڄے سوچیندا پیاں، میں حسین دے یوسف نوں کیویں پڑھاں۔ آواز آندا، بھیݨ، تیرا میرا ساجھا پتر ہے، شبیر ٹریا ہے یا منہ دے بھار ڈھہہ پیا ہے۔ غازی اٹھا کے آہدے، توں پتر ولا لے، جنگ کرنی ہے، میں چا کرینداں۔ آہدا، غازی، آخر میں وی تاں پیو ہاں، میں نہ روواں تے کون رووے؟ ہݨ شبیر اکبر دی پڳ اچ ہتھ پایا ہے، نبی پئے ویہدن، اکبر دیاں ماواں پئیاں ویہدیاں، اکبر دیاں پھپھیاں پئیاں ویہدیاں، اکبر دیاں بھیݨیں پئیاں ویہدیاں۔ ہر مستور دی نگاہ لڳی ہوئی ہے۔ اڄ عرب دے رواج دے مطابق حسین پڳ کیویں ولیندا ہے۔ او جوانو، وت شبیر پیچ نہیں ولایا، بلکہ تحت الحنک ولائی ہے۔ زینب دا متھا زمین تے لڳا ہے۔ ہکل مار کے آہدی ہے، اے تاں مویاں نوں ولیندا ہے، میرا کوئی مر ڳیا ہے؟ واہ واہ، ماتم ماتم کر لے جے ہو سڳدے۔ اے تاں مویاں نوں ولیندا ہے، میرا کوئی مر ڳیا ہے؟ شبیر آہدا مر اس ویلے دا ڳیا جݙاں 18واں سال چڑھ ڳیا ہئی۔ ہݨ شبیر تحت الحنک ولا کے فرمیندن، غازی توں مُرے آ۔ جیڑھے ویلے عباس کول آیا، پتر دا ہتھ نپ کے عباس دے ہتھ تے ݙتا ہے۔ فرمیندن، عباس میری امانت سنبھال، میں آندا پیاں۔ جنہاں میرے پچھلے جملے یاد ہن، شبیر خیمہ چھڈیا ہے، پنجویں خیمے اچ ڳیا ہے، جتھے گھوڑا کھڑا، شبیر گھوڑے دی واڳ اچ ہتھ پا کے آہدا ہے، او مدینے آلا، میرا بچپن آلا وعدہ یاد ہئی؟ ہائے، ہائے، ہائے۔ او جیڑھا میرے نال آکھیا ہئی جو وعدہ کر، جݙاں اکبر چنڳے محاذ تے ونڄے، میری زین تے ٻہویں۔ اڄ میرا اکبر چنڳے محاذ تے پیا ویندا ہے۔ گھوڑا زمین تے ٹکر مار کے آہدا، دعا منگ، شالا میں مر ونڄاں، تیرا اکبر اڄ میری زین تے نہ ٻہوے۔ شبیر آہدا، موت کیوں منگدا ہے؟ گھوڑا آہدا، تیرے توں پہلے میرے کول حسن دا قاسم آیا ہے۔ میں آہدا، توں مینوں زین تے ٻہا لے، میدان دا لے ونڄ، چاچے دے اکبر نوں شالا تتی وا نہ لڳے۔ میری ہر چہرے تے نگاہ ہے، ہر چہرے تے نگاہ ہے۔ میں اس توں اڳاں ہور کجھ وی نہیں آکھ سڳدا، میری ہر چہرے تے نگاہ ہے۔ مینوں قاسم آہدا، چاچے نال آکھ اکبر ولا لوے، میں وینا۔ شبیر آہدا، نہیں، میں وعدہ وفا کریسوں۔ گھوڑے دی واڳ شبیر نپی ہے، ٹر پیا ہے، پنجویں قدم تے ڳیا ہے جو حسین دے قدماں تے ݙو نکے نکے ہتھ آ لڳے۔ سید آہدا، کون ہے؟ ہولے ہولے آہدن، ماما، اماں آہدی آ، اساں اکبر دا صدقہ آئے۔ او ماما، صدقہ گھر ہووے، پہلے او ݙیویندا ہے، قربانیاں بچیندیاں ہن۔ عون محمد حاضر نہیں، اپݨا پتر بچا لے۔ فرمیندے، نہیں میرا ٻچڑا، وعدہ وفا کریسوں۔ میں بسم اللہ کر۔ شبیر پتر دے گھوڑے دی واڳ اچ ہتھ پایا ہے، 120 مستور دی نگاہ لڳی ہوئی ہے۔ سید آہدا، کنڈ کرو، میں ٻچڑے نوں گھوڑے تے چڑھاوݨا ہے۔ ہر بی بی آہدی، اساں ویہدیاں پئیاں ہیں، اڄ ٻڈھڑا پیو جوان پتر نوں گھوڑے تے کیویں چڑھیندا ہے؟ سید آہدا، چڑھ میرا جوان ٻچڑا۔ اکبر آہدے، بابا توں ضعیف ہیں، میں جوان ہاں، ضعیف پیو جوان پتراں دے گھوڑے دیاں واڳاں نہیں نپدے۔ فرمیندے، توں محمد بݨ کے چڑھ، میں علی بݨ کے تیرے گھوڑے دی واڳ نپدا۔ آہدا، نہیں بابا، اللہ دے ناں تے توں میریاں رکاباں نہ نپ۔ جیڑھے ویلے شبیر ہٹیا پاسے نالوں، غازی آہدا ہے، وت میرے ہتھاں تے پیر رکھ کے چڑھ ونڄ، لحظے تائیں میرے بازو جو قلم ہو ویݨے۔ اے تاں آہدا رہساں میں حسین دے یوسف نوں گھوڑے تے چڑھایا۔ آہدا، نہیں چاچا، تساں وی ہٹ ونڄو۔ جیڑھے ویلے سارے ہٹ ڳئے، 120 مستور بھڄ پئی ہے۔ ہر بی بی the خواہش ہئی جو پہلے اکبر نوں میں گھوڑے تے چڑھاواں۔ ہر بی بی they پہنچݨ توں پہلے اکبر دے گھوڑے دی واڳ اچ ہک مہندی آلا ہتھ آیا ہے۔ عباس آہدا، چڑھا، رات دی پرنی بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ آفرین، آفرین۔ کوشش کر لے، کوشش کر لے۔ عباس آہدا، رات دی پرنی بھیݨ چڑھاوݨ آئی، اکبر تیرے بغیر کن ونڄݨے؟ اکبر آہدے، بازارے ونڄݨا پوی لڳی ونڄے، دربارے ونڄݨا پوی لڳی ونڄے۔ لوگ آکھن، اکبر دی بھیݨ نانے دا دین ودی بچیندی ہئی۔ سمجھ نہیں آئی، چڑھیا کیویں؟ جملہ اتنا آہدا یا اکبر دا گھوڑا چوتھے قدم تے ڳیا ہے تے گھوڑا رک ڳیا ہے۔ گھوڑے دا رکݨا جو شبیر دا پتر آہدے، گھوڑا رکیا کیوں ہے؟ گھوڑا آہدے، پہلے میں ٹردا، تساں کیوں نوے ٹریندے؟ اکبر آہدا، میری مجبوری ہے، مینوں ماواں بلا لیندیاں ہن، مینوں پھپھیاں بلا لیندیاں ہن۔ گھوڑا آہدا، ہݨ میری مجبوری ہے۔ اکبر آہدا، تیری کیڑھی مجبوری ہے؟ گھوڑا آہدا، میرے پیراں دو ویکھ۔ جݙاں اکبر ݙٹھا تاں سکینہ دے وال کھلے ہوئے۔ ایہ گھوڑے دے سم نپ کے آہدی ٻیٹھی ہے، نہ لے ونڄیں، میݙے بھرا مری ونڄݨا ہے، میݙے بابے مر ونڄݨا ہے۔ ماں حسین دی راضی، ماں حسین دی راضی۔ بعد ولݨا کوئی نہیں۔ اکبر، انہاں ساریاں آوݨا ہے، میں کوئی نہیں آوݨا، میں شام مر ونڄݨا ہے۔ ہݨ جملہ ݙسو، حسین بکھجاڑا دا پڑھ چھڈاں یا اتھائیں جیویں پڑھدا پیا ایویں کر چھڈاں؟ جے امتحان دی نگاہ نال آیا تے تیرا اپݨا مقدر ہے۔ میں ݙوہاں علماں دے درمیان کھڑا، جاڑا صاحب انجے لکھیا ہے، جیڑھے ویلے سکینہ اکبر دے پیر چمے تاں گھوڑا ٹریا ہے، 18 بیبیاں پتھراں دا ماتم شروع چا کیتا ہے۔ جیڑھے ویلے زینب پتھراں دا ماتم شروع کیتا ہے، اس ویلے سید آہدا ہے، اللہ، میں غریب ہاں۔ سوچ لے، سوچ لے۔ فرمیندے، اکبر پتر دا گھوڑا ٹریا ہے، اجے چوتھی قنات نہیں پیا گزردا، جا ویݨ آیا فضہ دا، اکبر ہک ویری ول آ۔ جݙاں اکبر مڑ کے ݙٹھا تاں فضہ پئی آہدی ہے، لہو نہ لہو تیری مرضی، میں قنات دا لڑ چینی آں، آپے ویکھ لے۔ او جوانو، جیڑھے ویلے فضہ لڑ چایا، عابد منہ دے بھار اٹھدا تاں ڈھاندا ہوندا ہے۔ ہولے ہولے آہدا ودا، بیمار وی تاں بھرا ہی ہوندن، مظلوم وی تاں بھرا ہی ہوندن، اللہ راسی وی تاں بھرا ہی ہوندن۔ توں جو میرا سوہݨا بھرا ہے، میں داڑھی چما، موت دے پاسے پیا وینداں۔ لکھ لکھ، لکھ لکھ، لکھ لکھ دفعہ۔ اکبر گھوڑا ولائے، شبیر دا پتر گھوڑے توں لتھا ہے، بھرا بھرا دے ڳل ٻاہیں پائیاں، شبیر اوکھیاں جدا کی۔ سید آہدا، پردے دار گواہ رہوائیں، میݙے پتر ہک ٻئے کوں کیویں پئے ملدن۔ ہݨ شبیر واڳ نپیے، اکبر چڑھیا ہے۔ علم نظریہ دے گھوڑے پہلا قدم چایا ہے، شبیر پتر دے گھوڑے نال ٹریا ہے، گھوڑے ݙوجھا قدم چایا، حسین دا عمامہ ڳل چایا ہے۔ نظریہ دا گھوڑا ٹردا آیا ہے، حسین نعلین لہیندا آیا ہے، گریبان ہی چاک کریندا ہے۔ علماء لکھیا، نہ ہووے میں زبان کٹا چھوڑیساں۔ جیویں جیویں اکبر دا گھوڑا بھڄیا ہے، ٻڈھڑا حسین نال بھڄݨا شروع کیتا ہے۔ 1 میل گھوڑا بھڄدا ودا، نال حسین بھڄدا ودا ہے۔ جیڑھے ویلے اکبر دا گھوڑا تیز ہویا ہے، حسین منہ دے بھار زمین تے چھݨیا ہے۔ ابو زہرا دا ویݨ آیا، ذرا گھوڑا روک۔ میں لکھ دفعہ میں سوچدا پیا، میں پڑھاں کیا، سخت نہ پڑھدا ہوں۔ گھوڑے بھڄدے ہن، شبیر دا جھڑنا آیا، بتول دا ویݨ آیا، اکبر ہک ویری پچھوں ݙیکھ، قرآن جھڑ پئی ہے۔ اکبر گھوڑے دی واڳ ولا کے آہدا، بابا لہہ آواں؟ فرمیندے، لڳا ونڄ، میں راضی ہاں۔ اکبر ہک ݙکھ آ ڳیا ہے، اڄ تیری اولاد ہووے ہا، تیری شادی ہوئی ہووے ہا، میں تیرے پتر موڈھیاں تے چا کے سارے ݙینہہ ٹراں۔ میں آکھاں لوکا، اے میرے اکبر دے بچڑے۔ اکبر آہدے، بابا اجازت چا ݙے تاں وینداں۔ شبیر آہدے، لڳا ونڄ۔ اکبر ٹرا ہے، شبیر دروازے تے کھڑ ڳیا۔ میری اپݨی برداشت نہیں، میں پڑھ نہیں سڳدا، ڳل میں کریندا پیا، اے علم دی قسم ہے، اس توں اڳے میں اڄ توڑی نہیں پڑھیا، دو جملے مجبوری دی وجہ توں پڑھدا پیا۔ اکبر میدان دا ٹریا ہے، 18 لکھ ہزار فوجیاں نیزے چائن، ہک ٻئے نال آہدن محمد پیا آندا ہے، معراج توں لہوݨا ہے۔ جیڑھے ویلے لفظ آکھیا ہے، حصین ابن نمیر نیزہ ماریا ہے، اکبر گھوڑے توں زمین تے آیا ہے۔ جیڑھے ویلے زمین تے آیا، حسین بھڄ پئے۔ صحرا وچ آہدا ودا، رو رو کے آہدا ودا ہے، میں ٻڈھڑا ہو ڳئے۔ ہولے ہولے آہدا ودا ہے، کہیں ݙٹھا ہووے میرے اکبر نوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨا، جیویں امت لہایا اے۔ تیرا اپݨا مزاج ہے، اپݨا مکھجے بھی مزاج ہے۔ جیڑھے پہلے فوجی ہووے نا، شبیر ادائیں بھڄ پوے ہا، اڳے ونڄے ہا تاں اکبر کوئی نہ ہووے ہا۔ سید آہدا، میں ٻڈھڑا، میرا پتر نظر نہیں آندا۔ شبیر ٹرݨا شروع کیتا۔ جیڑھے ویلے ہمت مک ڳئی ہے، شبیر وال چا کھولن، ماتم کیتا ہے، پتر نظر نہیں آیا۔ شبیر آہدے، لیلیٰ، مینوں اکبر ݙسدا نہیں۔ لیلیٰ قرآن چا کے آہدی ہے، بھاویں اوکھا لتھا اے، او ذرا ٻول۔ سوکھا پتر دی لاش تے آیا ہے، تڑپدا پیا ہے۔ جملے اڄے وی سوچدا پیا جو کہ پڑھوں۔ ایویں پتر دا سر جھولی چ رکھ کے آہدا، اکبر، میݙے لوک ویکھ کے ہسدے آئے، تاڑیاں مار کے آہدے ہن، ہݨ پتہ لڳسی پتر نوں کیویں چیندا ہے۔ اکبر آکھے تاں میں برچھی کڈھ لواں، آہدا بابا اتھاں نہیں، خیمے لے ول۔ شبیر آہدا وت میݙے نال ٻلیندا آویں، میریاں بھیݨاں تیرا انتظار پئیاں کریندیاں ہن۔ او جوانو، ٻڈھڑا پیو ہے، 18 سالاں دا پتر ہے، انہیں شبیر اکبر نوں ہاں نال لایا ہے اور ہک قدم چیندا ہے، آہدا میرے نال ٻول، میرا ہاں لہندا ویندا ہے۔ وت منہ چمدا، وت ٹردا ہے۔ اکبر دیاں مٹھیں گھٹیݨ لڳ پئیاں ہن۔ شبیر دے موڈھے توں اکبر دا سر ڈھلیا ہے۔ شبیر خیمے دا منہ کر کے آہدا ہے، جئیں ملݨا ہووے میرے نانے نوں، ہݨ جلدی ٻاہر آؤ، او جئیں ملݨا ہووے۔ ہر بی بی آئی ہے۔ شرح آشوب والا لکھدا ہے، لیلیٰ اندر قناتاں نال ہتھ ودی مریندی آئی۔ فضہ آہدی ہے، ٻاہر کیوں نہیں آندی؟ آہدی ہے، میری بینائی مک ڳئی ہے۔ ہر بی بی اکبر دی لاش تے آئی ہے، آخر تے رباب اصغر نوں چایا ہویا ہے۔ غریب دا تابوت لایا تے میرے جملے وی سݨ لے۔ انہیں اکبر دی لاش پئی ہے، ہر بی بی وال کھولے ہوئے۔ اس ویلے رباب اصغر نوں اکبر دے سینے تے رکھ کے آہدی ہے، کئیں ماریا ہئی بھل برچھی دا، میرا ٻچڑا ٻول ݙساویں، کئیں ماریا ہئی۔ ماتم حسین۔ عزادار نیٹ ورک کے معزز ناظرین، السلام علیکم، یا علی مدد۔ مومنین کرام کی سہولت کے لیے ہم نے ایک آن لائن اسٹور کا آغاز کیا ہے، جہاں دستیاب ہیں مستند شیعہ علماء کی تفاسیر کے ساتھ قرآن پاک اور نایاب شیعہ کتب، علم مبارک، پنجہ، حرز معصومین، سجدہ گاہ، تسبیح، خاک شفا اور مجالس کے لیے بیک ڈراپس اور دیگر بینرز۔ خواتین کے لیے حجاب، عبایا، ایرانی چادریں، جرابیں، سلیوز اور حجاب کیپس و دیگر مصنوعات۔ شیعہ کڈز کیٹیگری میں بچوں کے لیے شیعہ گیجٹس، معصومین کی کہانیاں، بکس اور ڈیجیٹل میڈیا۔ ماتم داروں کے لیے ہمہ قسم زنجیر، بسیجی رومال، گرین اینڈ بلیک شالز۔ امام زامن، نایاب نگینہ جات، ہاتھ کی کڑیاں اور 14 معصومین سے منسوب وال فریمز اور وال کلاک۔ ڈیجیٹل اسلامی میڈیا پروڈکٹس، مکمل عشرے، مجالس، تلاوت قرآن، نوحے، قصیدے اور اسلامی فلمیں HD video اور MP3 formats میں۔ اس کے علاوہ متبرک شیعہ پروڈکٹس کی ایک وسیع رینج جو آپ گھر بیٹھے منگوا سکتے ہیں۔ عزادار حلال فوڈز، نان الکوحل پرفیومز اور خوبصورت گفٹ باسکٹس بھی دستیاب ہیں۔ مزید معلومات کے لیے وزٹ کریں ہمارا اسٹور www.azadarstore.com یا رابطہ کریں ہمارے نمائندے سے واٹس ایپ پر 03099912140۔